مارکا سارا، السلام علیکم۔ ہک قطعہ۔ تیݙے نال اڄ دے کوئی ڳنڈھے ہوئے لوک ہیں۔ تیݙے نال اڄ دے کوئی ڳنڈھے ہوئے لوک ہیں۔ ازلاں توں تیݙے ناویں ونڈے ہوئے لوک ہیں۔ تیݙے نال اڄ دے کوئی ڳنڈھے ہوئے لوک ہیں۔ ازلاں توں تیݙے ناویں ونڈے ہوئے لوک ہیں۔ اور تیکوں حالیں عشق اچ 8 ݙینہہ وی نئیں تھئے، اساں انہاں رولیاں اچ ہنڈے ہوئے لوک ہیں۔ مہربانی سئیں۔ تیکوں حالیں عشق اچ 8 ݙینہہ وی نئیں تھئے، اساں انہاں رولیاں اچ ہنڈے ہوئے لوک ہیں۔ اور تیݙا وسبا ہے دلدار، میݙا تاں نئیں۔ خان صاحب، تیݙا وسبا ہے دلدار، میݙا تاں نئیں۔ کوئی وی اینجھا طرفدار میݙا تاں نئیں۔ اور جیندے ݙیکھݨ لو خلقت ہے جھم تھی ڳئی، ونڄ کے ݙیکھو کتھائیں یار میݙا تاں نئیں۔ جیندے ݙیکھݨ لو خلقت ہے جھم تھی ڳئی، ونڄ کے ݙیکھو کتھائیں یار میݙا تاں نئیں۔ اور حال دل دا سݨاوݨا ہا چا، حال دل دا سݨاوݨا ہا چا، آپ ونڄ کے الاوݨا ہا چا۔ حال دل دا سݨاوݨا ہا چا، آپ ونڄ کے الاوݨا ہا چا۔ اور ایویں موقع ونڄا ݙتی کملا، ایویں موقع ونڄا ݙتی کملا، پیریں ڈھہہ کے مناوݨا ہا چا۔ ایویں موقع ونڄا ݙتی کملا، پیریں ڈھہہ کے مناوݨا ہا چا۔ اور لوندیں سکدیں دا پتر ہے تیݙا، لوندیں سکدیں دا پتر ہے تیݙا، ݙو جماعتاں پڑھاوݨا ہا چا۔ لوندیں سکدیں دا پتر ہے تیݙا، ݙو جماعتاں پڑھاوݨا ہا چا۔ اور بݨنا ہاوی جے دار دی زینت، بݨنا ہاوی جے دار دی زینت، ول پچھیں حق الاوݨا ہا چا۔ بݨنا ہاوی جے دار دی زینت، ول پچھیں حق الاوݨا ہا چا۔ اور کیا او واقعی ہا رات محفل وچ، کیا او واقعی ہا رات محفل وچ، یار میکوں سݙاوݨا ہا چا۔ کیا او واقعی ہا رات محفل وچ، یار میکوں سݙاوݨا ہا چا۔ اور ڈھیر حاجی پیا جو بݨدا ہا، ڈھیر حاجی پیا جو بݨدا ہا، تھوڑا شیشہ ݙکھاوݨا ہا چا۔ ڈھیر حاجی پیا جو بݨدا ہا، تھوڑا شیشہ ݙکھاوݨا ہا۔